یست شولف مڈول پرغف جغر نبر فرزراب سلف گمان لتڑی خمار چنڈف بروک پیشن حجاب سلف غران باتی شکار گوئی دزنچکیو شکین شیول جترنا خوشبو پشجغات درے نروڑ گلاب سلف ای بار رفین الوضوع مشتے دسین لفظ دپالونیا سرور پٹو ہے باد خانہ ودانت از بے ثواب سلف نی مرشدیا خیال کم مزوانیت خواجہ مزملیون اسٹ آئیوٹ کی پو مرے وے نہ پیچ ویدن تتاب سلف کلیت کھیدی کرین گٹو دٹھو شندو نوا برم کی واجوئی نہ سلو کا کردائی گوادریو وقاب سلف دو دینگی وہی موڑا ہوا مگے ملا سدہ کربلاغا حسین بروے دکیو مشتی ودیدنے کے سراب سلف حیا مثال دا خنتا دیدہ فکر و جمر کنار نے کے ای برز لکف خنیت خیسن و مجاز سنگر جناب سلف دا شانولیو ترام کے رہ تو بے بالسمت پردگوئے نہ فلسفیٹی پریت خلف سوال نیا جواب سلف واشکیا نیچی چلو کے خیال مسنر شراب بیغب دا پیالہ چرے کنا زوارہ شوخ پیری شباب سلف گدان دے ستم نہ رنگا خلوے گوئی نہ پلویا گڑتی ہے کا گڑتی ہے نا خلور دا کاہنوں کا دوڑ تناب سلف چرک کا توشیدہ تید میوں جلا گرو و یا خواوار دماغ شروع بینگو نیٹی و شمت نمبی کی لاب سلف انا ندیرت خڑینگ شولی و پاکو ہو دے خیال ہتر دگوا چنیتے مدار پیری ای جوانو گندے خراب سلف شوان داسا غزل نہ جوئے دا وقت زیٹ چکولیا وسا طویہ پیریو جمری نیٹی پاشو زناب سلف ناو چنیٹی دا جار پیڑے وکیو کرتی نہ ظالمی تے وسے چککو نہ کودکیان شرابی وسے چککو نہ کودکیان شکاری نیا کباب سلف سگار پارے ہمودے ہوا ہے آجزی ٹی گمت گٹو سگار پارے ہمودے ہوا ہے آجزی ٹی گمت گٹو دٹک کریو امیر خانے غریب نیا نواب سلف